مکران ءِ تہا تھیلیسیمیا ءِ نادراہی ءِ تہا روچ مروچ گیشی آہان ایں۔ در سرکاری یک رپورٹے ءِ ردا ضلع کیچ ءَ 453 گونڈو تھیلیسیمیا ءِ نادراہی ءِ شکار اَنت، وہدے کہ ضلع پنجگور ءَ 280، ہمے رنگ ءَ ضلع گوادر ءَ 230 گونڈو تھیلیسیمیا ءِ نادراہی ءِ سبب ءَ ہمک 15 روچ ءَ پد ہون ءِ واستہ تربت، گوادر، پنجگور ءُ کراچی ءَ سپر کنان اَنت۔ مکران ءِ جتا جتائیں ہند ءُ دمگانی تہا تھیلیسیمیا ءِ نادراہی ءِ شکار بوتگیں گونڈواناں ہون پجارینگ ءِ واستہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر، ہوپ فاؤنڈیشن گوادر ءُ قندیل تھیلیسیمیا کیئر سینٹر پنجگور ءِ وڑیں درسرکاری ادارہ مفت ءَ ہون دئیگ ءَ اَنت۔ یک درسرکاری ہالے ءِ ردا گوستگیں 3 سال ءِ تہا تحصیل پسنی ءِ تہا کم چہ کم 10 گونڈو تھیلیسیمیا نادراہی ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ پسنی تحصیل ءِ توکا سر تقریباً اے تئی 10 ءِ کدا 9 ءِ کدا مردم بیران بوتا۔ اے منی جند ءِ استیں چیا چہ گونڈو ءَ بگر تانکہ پسنی ءِ حیدر گوٹھ ءَ بگر، تی ببر شور ءَ بگر، ریک پشت واسر ءَ بگر، آبد کلانچی پاڑا ءَ بگر، اے تی شہر ءِ توکا سر وارڈ نمبر 2 ءَ بگر، ادا تقریباً 9، 10 مردم بیران بوتا سر۔ مردماں سر گوشتا تئی دلوئی ایں، گڑا منی کماشا من داگ داتا، گڑا داگا چہ شر نہ بوتگوں من۔ ءُ پدا منی ونڈیں براس بوتگاں، اشان بھی داگ داتا کماشا، اے پدا نہ بچتگاں۔ مکران ءِ تہا تھیلیسیمیا نادراہی ءِ تہا گیشی آیگ ءَ چہ جان سلامتی ءِ شعبہ ءَ چہ سیادی داروکیں مردم ہم تکانسر اَنت۔ ما گوادر بوتگاں، دوران ءَ گوادر ءَ بازیں گونڈو بوتگ۔ مئے پسنی ءِ توکا سک باز ایشی ریشو من دیستگ، ہمانگو یتکگاں، منا ہمانگو چہ معلوم بوتگ کہ پسنی ءِ توکا ریشو سک باز تھیلیسیمیا گونڈوانی کہ باز استاں، ریک پشت ئیگاں چیزے، چیزے استیں، تئی برشور ئیگاں استاں، چیزے شہر ءِ توک ئیگاں استاں۔ من وت دیستگ، من چہ پریشان بوتگ کہ مئے پسنی ءِ توکا جندے گونڈو منڈو، گونڈو استاں کہ ایشاں تھیلیسیمیا شکاراں۔ نوں ما وتی نیما چہ سک باز کوشش کنگا ایں کہ مارا انچیں عوامی سپورٹے، انچیں مارا شریں فنڈے، انچیں چیزے برسی کہ ما وتی ہاسپٹل توکا اے وڑیں یک سینٹرے پچ بکناں تاکہ مئے پسنی ءِ مردم تاکہ ڈن ءُ دور دراز مرواں کہ آیانا ہمدا ہمدی سہولت ہمدا میسر بہ بیتیں۔ تھیلیسیمیا نادراہی ءِ آماچ بوتگیں گونڈوانی ہون پجارینگ ءِ واستہ پسنی، گوادر ءُ پنجگور ءُ کیچ ءَ بلڈ ڈونیشن کیمپ ہم جنگ بیت، بلے سرکار ءِ نیمگ ءَ چہ آناں ہچ رنگیں کمک کنگ نہ بیت۔ امرو وتی گونڈو کہ مئے سینٹر ءَ کاینت، ایشانی چم، ایشانی باڈی لینگویج مارا سوال کا، مارا گوشی، من وتی چکا منا امبرا ہون ملی برے انا، چکا وتی زندگ براں یا انا۔ اے یک انچیں خربی ءِ توکا گوزگ ءَ کہ ہما مردم شے محسوس کاں اے خرہ ایں۔ دومی نیمگ ءَ تھیلیسیمیا نادراہی ءِ شکار بوتگیں نادراہیں گونڈوانی ہمراہی ءَ آہانی کہول ہم پریشانی ءِ آماچ اَنت۔ نادراہی ءِ علاج کنگ ءِ ہاترا ہزار رنگیں مشکلانی دیمپانی کنگ ءَ اَنت۔ ما وتی گریبی بنجاہ ءَ انگت ءَ گریبی ءِ جاگہ 15 روچ ءِ جاگہ من 2 ماہ روان دوان کرتا، ڈیلی روٹین من 2 ماہ ءِ سرا داشتا۔ چرائی ءَ چارتا ہچ وڑا من بوت نہ بوتا، گڑا من شتوں گوادر ءِ سینٹر ءَ۔ گوادر ءِ سینٹر پچ بوت، اودا عارف نامیں ڈاکٹر است، ہمائی مشورہ ءَ چہ من اودا گڑا 15 روچ ءِ سرا شتوں، کالی ہون چاڑینتا، ہون ءَ چہ علاوہ دگہ اودا ہچ دستیاب نہ بوتا۔ کدی کدی مارا ہون وترا بھی آرگ پڑتا، جھنجٹ انچو باز بوتگاں، اودا برو نہ جان ءَ نہ پہچان ءَ، اشرا بگر آئرا بگر، ہون مون ما بست و بند کرتگ و گونڈوارا چاڑینتگ۔ ما انچیں ٹیما سر منا ڈاکٹر لکھت داتا، ہفتگ ءِ توکا بیارے، ما ہفتگ ءِ توکا ہم برتا، انچیں ٹیما منا 15 روچ داتگ ات، روچ پہ روچ اگاں مستر بیان بوتا، ما 15 روچ سرا چہ برگ بوتگوں۔ آئی ءَ چہ بعد انچیں ٹیما منا سیم 20 روچ بھی داتگ ات۔ تانکہ ہمے وجہ چہ تانکہ 16 سال ما تک اتنا ہمے وڑا ریپیٹ ءَ چلتو، تک کراچی ءَ بگر، تک پسنی ءَ بگر، تک سندھ ءَ بگر، ما ہر جگہ وتی گونڈو برتا۔ گونڈو ءَ را تقریباً 16می سال ءِ توکا است منی گونڈو وفات بوتا۔ مرچی منی گونڈو ءَ را تقریباً 2 سال چیزے بی۔ گڑا من گشتگوں دل تستا، الٹی اتا، دور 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 شت نہ کرتا۔ 2021 ءَ پدا استے ہون کرتے منی۔ سرکاری بنشون ءِ ردا پاکستان ءِ تہا 27 لکھ ءَ چہ برز گونڈو تھیلیسیمیا نادراہی ءِ آماچ اَنت۔ سرکاری بنشون ءِ گوشگ اِنت کہ ہمک سال 5000 ءَ چہ برز گونڈوانی تہا تھیلیسیمیا نادراہی ءِ تشخیص بوہگ ءَ اِنت، وہدے کہ بلوچستان ءِ تہا ہمک سال 2000 ءَ چہ برز گونڈو تھیلیسیمیا نادراہی ءِ شکار بوہان اَنت، بلے صوبائی سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ رنگیں گامگیج زورگ نہ بوہگ ءَ اِنت۔ ساجد نور، وش نیوز، گوادر۔